نو من دعوت دیا وتی برات وتی سنگت وتی دوست وجہ صادق مرادا کیا بیت دیوان دیما وتی دوئیں داکا شواز بابتا بوشی گلا دل باغ بوستان مروچی میں دیوان گو دوستان مروچی پلن دیوان نشتگیں معززیں میں برات و سنگتا اسنگتا میں بستار انچو برزگو مم برر ترا سراچا پادا چاریں آوڑا کستے ماوترا نہ سمجھیں ذہنی صورت میں کستے گپ جنگا تیارم نویتگا بلے سنگتانی میر آنی خلوص کستے بتا کہ مارا ویلچیارا ہم کستے نبخشتو آہاں کستے لوٹائیں تا آہانی پر میرے ماں وامدارا کستے درد کو نکنے آہانی کستے مہرانی ماں گھومازی ہے کستے سنگتاں خاص کر لفظاں کی کاروانے سنگتاں کو زفرہ آہاں مبارک بادی دیں کہ آہاں بلوچیے کوئیں کلات خدا مرضی دپ دل کستے خدا مرضی شواز وڑیں کستے مردم یا منی نگرہ پرچا میرا ہما مردم میں وڑے مردم کہ آہاں ای چاگرد سرا چاگرد تہا ایچ وڑیں کردنے بلے منگوشگاں منگوشی درست جانے شما کہ شوازا بلوچستان تہا انچیں کردے کس نے ادا کتا وتی شاعری ذریعہ انچیں کردے کہ وڑیں کرد میں انگیں دورے شتال و دروگ بندیں قوم پرستان دروگ بندیں کس نے راج دوستان ای وڑیں کرد کس نے ادا نہ کتا آیا گونتی شاعریہ کس نے ادا کتا ای وڑیں مردم چطور کس نے بیال کنک بھی دان بلوچستانہ یک شوانگی زندگیں پسانگل لینی ہوتی دان بلوچستانے سرد و سبزیں سرد و شادابیں کوہو کور ببان یا ڈکا لاماچیں نگوردہ میں کہور ببان یا شاتلے کستے بنالید یا بلبلے بنالید شواز کستے زندگیں شواز کستے نمیرانے میں منتوارا کہ دیکھے ہم سنگت بلکہ گپ جنا وہ دیکھے میں سینیری سنگت کستے ہاتھ کگان آہنی کستے گپ پاچی ماں پائدہ چست کنے میں منتوارا مہربانی سے